ہزانگ ءِ صوبائی وزیر میر ظہور احمد بلیدی ءَ گوشتگ کہ یک جوانیں چاگردے ءِ جوڑ کنگ ءَ وکیلانی کردار ءَ کس رد کت نہ کنت۔ وکیل چاگرد ءِ مھکمیں ستونے۔ داں ہما وھد ءَ چاگرد دیمروی نہ کنت کہ ما چاگرد ءِ ستون ءَ مھکم نہ کنیں۔ مکران بار ایسوسی ایشن ءِ ہال ءَ بوتگیں مراگش ءَ تران کنان ءَ میر ظہور احمد بلیدی ءَ گوشتگ کہ مکران ہائی کورٹ ءِ ماڑی ءِ پی سی 1 آئی ءَ نہ رستگ۔ ہما روچ ءَ پی سی 1 آئی ءَ دست کپیت، مکران ءِ وکیلانی پسند ءِ ماڈل ماڑی ءِ سرا کار بندات کنگ بیت۔ آئی ءِ واھگے کہ کوئٹہ ءِ وڑا مکران ءَ ہم پہ وکیلاں ہاؤسنگ اسکیمے بندات کنگ بہ بیت ءُ پہ مکران ءِ احوالکاراں مکران میڈیا اکیڈمی جوڑ کنگ ءِ واستہ جہد ءُ کوشست برجاہ انت ءُ مکران ءِ احوالکار ءُ وکیلاں انڈومنٹ فنڈ ءِ رسگ ءِ واستہ جہد کنگ ءَ انت۔ اے درگت ءَ مکران بار ایسوسی ایشن ءِ صدر ایڈوکیٹ مہراب گچکی، ایڈوکیٹ شکیل احمد زامرانی ءُ ایڈوکیٹ خلیل رونق ءِ نیمگا صوبائی وزیر، وکیلانی جیڑہ ءُ جنجال ءُ مکران ہائی کورٹ ءِ جوڑ بوہگ ءِ بابت ءَ بریفنگ دیگ بوتگ۔ صوبائی وزیر ءَ کیچ بار ایسوسی ایشن ءِ لائبریری ءِ ہم تر ءُ تاب کتگ۔